معرف شدشته بزح حدش عمل بما زاوير مثلا حدا خفي كنقبرو زلنا كنرصعو زي بلانا انتي مخانو كنريو يقباناي زاوير مسجن كلاتنا أبرومي معرف شدشته نقفتنا هاليلويا كاب تقصي شدشته زل حساب جميرنا كساب تقصي 10 تشعات زلو بحد خوينا خلنا بوينا رومي معرف شدشته كاب تقصي شدشته كساب تقصي 10 تشعات بسم يسكن بو انتايبل اتز موتا خاب حاتيات حارا وصي يمو زدغي من حاتيات كيغزا تني حاتيات سغا من انت قطف تارغي سبنا مسو خم تسقله فليتنا علونا اتخموتا زتنس كريستوس مليسو خم زي موتونا او خم زي ملخ فليتنا احنا مس كريستوس كاب موتناس مسو دما بهيوت كم ننبر نامن علونا مالت موتو حنساب نخلو غزي خاب حاتيات يزموته هيوتو غنا ناملاخ يو زنبر كومو دما نسخاتكم كاب حاتيات كم زموتكم بكريستوس يسوس غنا ناملاخ ياوان كم زخونكم رؤسكم قصروا بارسي نتمنيتو خيتو زوزو ابزموات سغاكم حاتيات ينغس تحت تصغامبر تحت حقي سلازيكونكم حاتيات يملككم يمو كوميتو مستونسو رؤسكم ناملاخ وفيو امبر ناكلاتكم اصوار عمصان حاتيات يتغبرو ناكلاتكم سي اصوار صدقينا املاخ دا غبرو انتاي كنبل تحت تصغا امبر تحت حقي خابزي كوناس حاتيات دو نغبر يا ايفالنا نمزازو باروت نختخونو رؤسكم نتهبو نحاتيات انت خوينو نموت نمزاز انت خوينو نصدقي نتتزوزوس باروت خم زخونكم دو ايتفلطون يخم قدم باروت حاتيات نيركم سي كاب حاتيات حرام سوصاكم نصدقي تگزاكم نتتوهبكم مسالي مهرو خاب لبي سل تعززكم غنا ناملاخ سبحات يخنو سل دخام سغاكم بزاربا سب زارب الله كمتي نرخصتن قفعن نام مفراس حقي اكلاتكم بارن زوفيهم كومو دما حجي نصدقي ناب قدسنا خغزا اكلاتكم وفيو እግዚአብሔር መስገን አርዕስተና ናይዚ ለማዓንተና ማህረቱ ምርቲ ሩስኹም ናአምላኽ ወፊ ዝብል ሩስኹም ናአምላኽ ወፊ ወይ ድማ ገዛ አርዕስኻ ናአምላኽ መሃብ ገዛ አርዕስኻ ናአምላኽ ሙፋይ ርእስኻ ናአምላኽ መሃብ ርእስኻ ናአምላኽ ሙፋይ እግዚአብሔር መስገን ጣዕሚ ዓሚቑ ዝኾነ ሓሳቢ ኣብዚ 2012 ድማ እግዚአብሔር ኣብ ጅማሬ ዓመት ስለ ዘለና ካብቲ ካባና ዝደልዮ ነገር እንታይ ንሕርዳ ኢልና ሕዋተይ ገዛ አርዕስና ክንህቦይ ገዛ አርዕስና ክንውፍየሉ ምንም بزي قدلو من النجار كي حزنا عنا إلنا كل انتنا ناقدنا أملاح كنجز كل انتنا أنا أملاح كنوفيو أجزاء بهير درينا كبرنا أجزاء بهير نعمي مغنيات أزمس نجبر زي حدث نجار علو أملاح كم تزقب بقى خسرح خجمري فرد ما نحنا خنفرقنا أملاح دما بهوتنا كخبري أجزاء بهير مسجد التمستير زلوا حواتي بفلاي أبقى عزنا كرستنا هوتنا نجزاء بهير استواها بهوت أجزاء بهير كابنا يدلي أجزاء بهير كنوها كنوفة رؤسهم سي هابوني يبلنا لوجيتا كبرنا سميخون آمين ملو بملو نعمله جزاء رسنا خنوفيو جزاء بهير دليلنا ما تشم بزح استفى عليه حطات على الناي كما يلين جزاء بهير جزاء رسيكو فيه خل كما يلين جزاء بهير كوها بخل كما يلسي كل انتناينا عمله كوفيو يخل زبل حسابات حسبة بزح جزاء متسعنا يخلي كلنا ونحسبنا جزاء بهير دما هابوني زبلنا انتاي نحرد أي لحواتي لبنا منفسنا نفسنا صغانا كل انتنا ناتنا نقول النجر እግዚአብሔር ናቱ ከም ዝገበር በክርስቶስ ኢየሱስ እዘኽን ዝንግዕ የበልናን ክብርና አምላኽ ይሁን ኣብዚ ከም ንሪኦ ዘለና ኣሕዋቴ ኣብ ሮሜ ምዕራፍ 6 በመጀመሪያ ደረጃ እንድሕር ዳርኢናዮ እንታይ ኢና ንርኢ በመጀመሪያ ደረጃ ኢየሱስ ክርስቶስ ዝገበረልና ናይ መስቀልን ናይ ሞቱን ከምኡ ድማ ናይ ትንሳኤውን ግብሪ ንሕና ድማ ምስ ኢየሱስ ክርስቶስ እቲ ማንነትና ሓደ ክንገብሮ ከም ዘለና ገዛ ርእስና ምስ ኢየሱስ ክርስቶስ ሓደ ምዃንና እዚ كررئي كم زلنا نجزء أبيرك على عبز أبرومي مجمرة يجلسنا مالتي ويدما جزاء رسنا مسيس كريستوس identify جرنا حدا خنكون مو لك خمتي نصنا حتيات زموته من حتياتنا زموته مو حاز التقبره كم بدما استنس إحنا دما لك أخوم إحنا خان حتيات كم زموتنا مسيس كريستوس كم تسألنا كم بدما خم تقبرنا خم استنس أنا زي خرد أنا مجمرة اتحسب أبرومي يجلسنا مالتي كتيلو جنا نعمله دما كنوهاب كم زلنا نأملاخ دما هيوان كم زخنا نحاتيات كم زموتنا
نتوقفوا نجار نمرجم نتوقفوا نجار حتى تحزوز مثلا سعبين ما نعو خمس موتنا نأملاخ جنا متان كنبر نعو هيان كم زخنا دما يجلس لنا أبز حساب زي عم تقرش تاخ أنت يبلنا خاني عم تقرش تانا يز معرف زي نايزي معرف شبديش تنحركنا لينا دما تحسبوا دما انتاي جزاء سنا نأملاخ كنوفيو كم زلنا مالتي يسوع كريستوس كاب موتن إحنا دما مسؤوليتنا قبلنا يسوع كريستوس كاب تسألنا إحنا دما مسؤول تسألنا قبلنا يسوع كريستوس تقبير مسؤول تقبيرنا قبلنا يسوع كريستوس تنسي مسؤول تنسي وقبلنا مبارك زي أبيهر مسجن نتزموتنا يا نجر نموت نحتيا جنا خمس يسوع كريستوس تنسينا حدش يوت حزنا تاينا خنقبرنا نأملاخ نخن نبرلي نجزي أبيهر كلنا ثنا نخوه هابي نجزي أبيهر هيوان كنا نخن مهالسي سلازل ما تاين نقبر أمرنا أتحاسبنا كم غيرنا نقاط صرّ انت غيرنا نقاط صرّ نأملاخ هيوان مخنا نحتياتن نتحم حتيات حزوز مس استفعله فرق مرجم حمام كم دماني زي مكنوان زي مسلات كله كفؤ نجر نعود دماني نو أيفال كان كنبلو جزء أبيهر دلنا خبرنا أملاخ يوم جن إذا خلنا نستوعب زلنا حواتيك على أملاخ يبلنا له بحايلنا يحجي كون نزق هو نزغل مغنياته حجي جزاء رسخة تكرتك أب حتيات نختجبر ده أمبر تكرتك أب تتسجاز هبي يسوع كريستوس ختجبر أيقد فكان سلازي نحنا تحت الحجة ده يكون ناس تحت تسجام في اللون دما إذا دما خنزنجع خمزي بالنا خابز حساب ذي نقرنا نحنا كلنا تحت متى نزلنا تحتي ناي كريستوس يسوع تسجع نازلنا ناي كريستوس يسوع تسجع دما انتي نخطري يزجبرك نأملاخ كتر أمه نسخة دما حيل خان عقمهان سرح خان كله نأملاخ نخطوفي يجبرك أجزاء مسجع نعوم استوفي دما يخا نتخحز كان كملك كان زدلز نبرة أباها كم زي ملك كم زي ملك كان كوينو ناس أخينك كتمالس بحرنا دماغ تمالس هي وقت تجمر مالتي بدري يجين بسال سايد الرجال جن تبلنا له مبار جابير كم زقبا أبي هو تناخ سرح متى كم زقبا ما نحنا فرق نايون جيل متى كنفري فرق قدسنا فرق صدقي متى نبي وتنا هري صدقي ناي كريستوس يسوع حيلي حلي وأبي وتنا نحد أخجلت كوينو كل تنانا منفسنا نفسنا سجانا خي ترفه نقويتا وهاب الله يسوع كريستوس قويتا نمنتهي مغنياتو بخبور واقع بكريستوس يسوع تعدينا هنا ناي جزاء رسنا يكوننا ناي كريستوس ينخبلنا مبار ملو بملو مالتي بزي قدولو بزي ترف نأملاخ نكريستوس يسوع نوحب እግዚአብሔር ይመስገን ስለዚህ አንድ ተሐሳብ ክሪያ ድል ይደልኹ ኣብ ጥቅሲ 13 ንሕራም ቢኩም ሳይብ ሓደ እንታይ ትብልሲ تحت ጸጋም በር تحت ሕጊ ስለዚ ይኮንኩም መስበለ ኃጢአት አይመልከኩምን ይመስበለ ኮሞይቶም ዝተንሱ ርእስኹም ንኣምላኽ ወፊዩ ኮሞይቶም ዝተንሱ ርእስኹም ንኣምላኽ ወፊዩ እምበር ንኣካላትኩም ዓጽዋር ዓመፃና ኃጢአት ኣይትግበሩ ንኣካላትኩም ሲ ዓጽዋር ጽድቂ እግዚአብሔር ይመስገን ንኣምላኽ ደኣ ግበርዎ ዓጽዋር ጽድቂ نأملاخ دعاء جبروه እግዚአብሔር ይመስገን ولا همان قلت أن يسوع كريستوس مستقبلنا حواتي كل جزء يتعدمه وبحري أنت خجبري خيلي خجلت يخيلي كشجرنا دماء يخيلي إذا فلتي دماء እግዚአብሔር كايبلنا له من ممكن تحت تسقط وهنكم جناخ زنقع زي بنا كم كريستيانات مثلا انتايو جزاء رسنا خول انتنا نأملاخ كنورفن كنوهابن أهلنا እግዚአብሔር ይመስገን አሜን እተቀደም ሕጂዝ መልከና ዝነበረ አይ መልከና ነው ይዘሎ እተቀደም ሕጂዝ ገዛአና ዝነበረ ኃጢአት ድማ ባሮቱ ናቱ ጌርና ዝነበረ ኢየሱስ ክርስቶስ ካው ሐራ ጌርና ይቅርይልና እግዚአብሔር ካብና ኢየሱስ ክርስቶስ ሞትን ናይ መስቀሉ ናይ ትንሳኤ ኃይሉን ዝተላዕለ ንሕና ካብ ኃጢአት ሐራ ወፂና ኢና ግና እግዚአብሔር ይመስገን ከም እንደገና ተመሊሱ ግና እቲ አረጊት ሰብ ግና አባና መታንከይ ስልጥን ኩሉ ጊዜ እንታግብራልና ትኩረትና ናይ ክርስቶስ ኢየሱስ ጸጋ ጌርና ገዛእ ርስናና አምላኽ ነወፍዮ جزاء رأسنا نأملاخ نهبو እግዚአብሔር ይመስገን አሜን جزاء رأسنا فقدنا لبنا حساباتنا أمورنا كل انتنا نجزاء نوهب أملاخ يبننا له رؤسهم نأملاخ وفيو رؤسهم نعاي وفيو لي كل انتنا هم نعاي وفيو لي كده محجين بوزح نجر توهيبكم يركم يهم نحكيات توهيبكم يركم نعلم وزخنا رفسات توهيبكم يركم نمرجم توهيبكم يركم نحمام توهيبكم يركم نزي مفراي نمخان النتكم مدما نزي مكنوان نزي مسلاء توهيبكم يركم حجينا نابتي سناي زخنا بركات أملاخ نمنجست أملاخ متسيهم عليهم تحت تسقاهم زلهم سلازي تقول أنا أدللكم زلهم متان كترخبوا جزاء رسهم كل انتنا هم تيجبروا نعاي وفيو لي قوي تاي مسجن أنا عند حدا أقويتهم كينا أنا عند حدا أملاخن جزاءهم كينا أبهي وتكم تناتي زبر المخلو تاخد جوريهم كترخبوا يهم مالتي እግዚአብሔር ይመስገን أبزريهم على خنا እግዚአብሔር ቃል ስለ ኃጢአት ዳ ተዛሪብና ዳ አንበር ኩሉ ጊዜ ግን ኃጢአት ከና ሐስብ ኮለና ምስተ ኃጢአት ድማ ኃጢአት ሒዝዎ ዝመጽ ሳዕቤን ድማ ክንዝንብ ይብናን ሐዋት ምክንያቱ ኃጢአት ሱሪ ዳ አንበር እቲ ኃጢአት ሱር ኮይኑ ዘፍሪዮ ኦምን ፍረ ዘውጾን ብዙሕ ነገር መጀመሪያ
አዳምን ሔዋንን ምስ ሓጡ ኃጢአት ምስ ገበሩ እንታይ መጽዩ መርገም ከም ዝመጽና እግዚአብሔር ቃል ይነግረና ተረጊሞ መርገም መጽዩ ካብ እግዚአብሔር ክብርን እግዚአብሔር ይሁን ስለዚህ መርገም ተኸትሉዎም መርገም ምስ መጽኻ ብድሕሪኡ እንታይ መጽዩ ሕማም መጽዩ ክፉ ነገር መጽዩ ሰይጣን በቀሊሉ ክሰርሕ ከሎ ኣብ ደቂ ሰባት ንርኢ እሱ ጥራይ ይኮነ ከዓ መጨረሽቱ ድማ ክሳብ ሞት ወዲ ሰብ ክበጽሕ ከሎ ንርኢ ሞት ድማ ክመጽእ ከሎ ክስልጥን ከሎ ኣብ ደቂ ሰባት ንርኢ ማለት እዩ እዚ ኩሉ እንታይ ኣምጽዮ እንድሕር ዳኢልኩም ሕዋተይ ኃጢአት እዩ ኣምጽዮ እዚ ኩሉ ክፉ ነገር ኣብ ዓለም ንሪኦ ዘለና ካብ ምንታይ መጽዩ እንታይ ናቱ ሱር ኃጢአት እዩ ክብርን እግዚአብሔር ይሁን ስለዚህ ድማ እግዚአብሔር ብናለው ትሕት ጸጋ እንድሕር ተማሊስና ሕና ገዛ ርእስና እንድሕር ዳኣ ንዑ ወፊናዮ ክብርና ኣምላኽ ይሁን ጸጋ ዳሊልና ዘሎ በረኸት ድማ ሁሉ ንዓና ክኾነልና እዩ ማለት እዩ ወይታ ይመስገን አሜን ዶ ኣብ ጸጋ እንታይ ኣሎ መስልኩም ኣብ ጸጋ ጽድቅ ኣሎ ኣብ ጸጋ ቅድስና ኣሎ ኣብ ጸጋ ህይወት ኣሎ ኣብ ጸጋ በረኸት ኣሎ ኣብ ጸጋ ምብርታዕ ኣሎ ምሕያል ኣሎ ምስ እግዚአብሔር ሕብረት ኣሎ ምስ እግዚአብሔር ምምላስ ኣሎ ጸጋ ብዘለዎ ኃይል ኣምላኽ ድማ ኣውሎ ክብርና ኣምላኽ ይሁን ጸጋ ብዘለዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ድማ ኣብኡ ይርከብ ክብርና ኣምላኽ ይሁን ስለዚህ ሕዋቴን ሕና ትሕት ጸጋ ገዛ ርእስና እንዳገዛእና ንኣምላኽ ኩሉ እንትናና ክንወፊ እግዚአብሔር ዘርየና ብርግጽ ሕቶሎይ ከመይልና ገዛ ርእስና ንውፍዮ ግን ቅድም ነዚ ነገር እዚ ምርኣይና እስኪ ሓደ ሓደ ጥቕስታት ድማ ነዚ ወፊዩ ሃቡ ዝብል ዘሎ ነገር ሲ እስኪ ንርኣዮ ንኣብነት ኣብ ጥቕሲ 16 ኻ ኣብኡ ምዕራፍ ማለት እዩ ጥቕሲ 16 እንታይ ይብል ንምእዛዙ ባሮት ክትኮኑ ርእስኹም ንትህብዎ እስኪ ርእስኹም ንትህብዎ እስከበሉ ምሳይ ሪኹም ኣብቲ ንኣምላኽ ወፊዩ ብለና ኣሎ ኣብዚ ከዓ ገዛእ ርእስኹም ሃቡ ብለና ኣሎ ማለት እዩ ስለዚ ነቲ ገዛእ ርእስና ንህቦ ነገር ንኃጢአት እንተኮይኑ ንሞት እዩ ብለና ኣሎ ምክንያቱ ውፅኢት ናይ ሓጢአት መወዳእቱ እንታይ ሞት እዩ ንምእዛዝ እንተኮይኑ ግና ንጽድቂ እዩ ጽድቂ ዘምጽኦ ከዓ እንታይ ኩሉ ነገር ሰላም ነገር ኣለዎ ጽድቂ ሰላም ሒዙ መጽእ ሓጎስ ሒዙ መጽእ ናይ መንግስቲ ኣምላኽ ፍረህ ሒዙ መጽእ በረኸት ኣምላኽ ሒዙ ይመጽእ ኩሉ ጽቡቕ ነገር ኣብቲ ጽድቂ ንረኽቦ ኢና ኣሕዋተይ ክብርን እግዚአብሔር ይሁን ስለዚህ ይብለና ኣሎ ሲ ርእስኹም ንትህብዎ ንመን ኢና ገዛእ ርእስና ንህብዎ ዘለና ኣብቲ ጽባሕ ክንማለስ ኮልና ሲ ንመን ኢና ገዛእ ርእስና ንህብዎ ዘለና ክብርና ኣምላኽ ይሁን ከም ክርስቲያናት መጠን ኣሕዋተይ ሓደ ንዓለም ገዛእ ርእስና ሂብና ሓደ ከዓኒ ገዛእ ርእስና ከዓ ንእግዚአብሔር ሂብና ክንማለስ ኣይንክእልና እግዚአብሔር እንታይ ይብለና ዘሎ ብሙሉእ ገዛእ ርእስኹም ንዓይ ሃቡኒ ሪኹም ኣለኹም ከም ክርስቲያናት መጠን ንኽልተ ጎይቶት ክንግዛእ ኣይንክእልና ወይ ንኃጢአት ወይ ንእግዚአብሔር ወይ ንሰይጣን ወይ ድማ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ወይ ንዓለም ወይ ንመንፈስ ቅዱስ ንኽልተ ጎይቶት እንታይ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ክትግዛእ ኣይትኽእልን ኢኻ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ እንታይ ይብላ ኣሎ ርእስኹም ንትህብዎ ንሱ እንታይ ኢኹም እዩ ባርያ ኢኹም እዩ ምናልባሽ ኣነ እኮ ወዲ ጎይታ እየ ኣነ እኮ ምስ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እየ ዝማለ ዘለኹ ክኽድም ንኽእል ግና ኃጢአት ንገብር እንድሕር ደኣ ኮይንና ኣምላኽ ይብለና ኣሎ እቶም ገበርታ ኃጢአት ስንሳቶም እንታይ ኢልና ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ዮሐንስ ክነግረና ከሎ ንሱ ባርያ ኃጢአት እዩ ኃጢአት ዝገብር ኢሉ እንታይ ንሱ ኢልዎ ንሱ እስኪ ባርያ ኃጢአት እስከበሉ መን ይመሊኽዎ ዘሎ ማለት እዩ ኃጢአት መሊኽዎ ኣሎ መን ናቱ ጎይታ ማለት እዩ ኃጢአት መሊኽዎ ኣሎ ግን ኃጢአት ጥራይ ኣይኮነን ምስ ኃጢአት ግና እንታይ ዝመጽእ ኢለኩም መርገም ይመጽእ ሕማም ይመጽእ ክፉእ ነገር ይመጽእ ሓዘን ይመጽእ ጓሂ ይመጽእ ሽግር ይመጽእ ብዙሕ ዝተፋሃለ ንሕና ኣምላኽ ክህበና ዘደለ ነገር ብዙሕ ነገር ናባና ይመጽእ ብርግጽ ስደት ኣለና መከራ ኣለና ቃል ኣምላኽ ከም ዝነገረና ካብ ወንጌል ናይ ኢየሱስ ክርስቶስ ተላዕለ ግን ካልእ ነገራት ኣሎ ግን ሰይጣን ዘምጽኣልና ንምንታይ ምክንያቱ ንሕና ንጎይታ ንእግዚአብሔር ስለ ገዛእ ርእስና ዘይወፈናን ስለ ዘይሃብና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሐዋርያ ጳውሎስ ግን እንታይ ኢሉ ንኣምላኽ ስለ ዝተዋህበ ብስጋ ይኮነ ካብ ስጋ ወጻኢ ንጎይታ ተኽገብረ ኢሉ ከኽብር እግዚአብሔር መስገን ብህይወት ሃለ ዋላ እኳ ተመትኩ ብስጋይ ግን ጎይታ ተኽገብር ኢሉ ከኽብር እግዚአብሔር መስገን ከኽብር ጎይታሲ በኣይ ከኽብር ምክንያቱ ተዋሂበ እዩ ዘለኹ ንዑ ናተይ ዝብሎ ነገር ሲየብለይን ኩሉ እንታይ ገይርዎ እዩ ኢየሱስ ክርስቶስ ገዚእዎ እዩ መሊኽዎ እዩ ስለዚ እቲ ቀንዲ ሽግር ዘሎ ሕዋተይ ሓንሳብ እንታይ ንገብር ሓጢአት ኣብ ህይወትና ተላመናያ ነገር ይህልወና እሞ ንዑ ክንገድፎ ጻዕርታት ንገብር ስራሕ ንሰርሕ ንርህጽ ኣይከውኒ እግዚአብሔር ብለና ኣሎ ሓጢአት ንኸይትገብር ኣይትጻዓር ኣይትረሃጽ እንታይ ደኣ ግበር ጻዕርኻን ሓይልኻን ግና ንዓይ ገዛእ ርእስኻ መሃብ ይኹን እሞ እቲ ሓጢአት ብድሕሪ እንታይ ክኸውን እዩ ሲስተማር ክኸውን እቲ ሓጢአት ኣይክቐርበካ ንሽዑ ስኻ ክትገብሮ ዘለካ እግዚአብሔር ዝብለካ ዘሎ እንታይ እዩ ርእስኻ ጥራይ ንዓይ ሃበኒ ኣምላኽ ተገዚእካ ድማ ሓጢአት ኣብቲ ኣምላኽ ዘለዎ ክመጽእ ኣይክእልኒ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሜን ድሕዋለይ ስለዚ ዘሸግረኩም ዝተፋሃለየ ሓጢአት ድዩ ልምድታት ድዩ ኣሎ ብህይወትኩም ንዑ ንኸይትገብሮ ጻዕርታት ኣይትግበሩ ጎይታ ጥራይ ብጸጉኡ ካብዚ ነገር እዚ ነጻ ክገብረኩም ዝኽእል
ግን ሰሃድ ምትገብሮ ዘለካ እንታይ ጎይታ ንዓኻ ግን ይወሃብ ኣሎ ንቃልካ ይወሃብ ኣሎ ንመንፈስካ ይወሃብ ኣሎ ገዛ ርሰይ ንጸሎት ይወሃብ ኣሎ ገዛ ርሰይ ንኣምልኾ ንምስጋና ይወሃብ ኣሎ እዚ ምስ ትገብር ህላውነት ኣምላኽ ይመጽእ ሞ ብህይወትካ እግዚአብሔር ይቀርበካ ሞ ኣምላኽ ቀረባኻ ትኾን ድማ በቀሊሉ ኢኻ ንኣምላኽ ክትወሃብ ትኽእል ኣለኹም ደምሳይ እግዚአብሔር ቀረባኹም ተኾይኑ በቀሊሉ ድማ እንታይ ትገብሮ ንኣምላኽ ክትወሃቡ ትኽእሉ መብዛሕትኡ ሰብ ክወሃብ ንእግዚአብሔር ዘይክእል ኣምላኽ ርሑቕ እዩ ዘሎ ቀረቡ ይኮነን ኣያምልኽን እዩ ኣይጽልን እዩ ምስ እግዚአብሔር ምስ ቃሉ ግዜ ይሕልፍን እዩ ምስ እግዚአብሔር ግዜ እንድሕደይ ትሕልፍ ኮይንካ ከዓ እንታይ ይኾን መስኢልኩም በቀሊሉ እቲ ኣዳማዊ ባህሪ እቲ ኣረጊት ክምለስ ክገዝእ ክስልጥን ይኽእል ድሕሪ ንጎይታ ተዋሂብካ ግና እግዚአብሔር መስገን ብሓርነት ጎይታ ከማልሰካ እዩ ማለት እዩ ጎይታ ይመስገን ኣሜን ስለዚ ኣብ ጥቕሲ 19 ከምዚ ይብለና ስለ ድኻም ስጋኹም በዛረባ ሰብ እዛረብ ኣለኹ ከምቲ ንርኽሰት ግፍዕን ናብ ምፍራስ ሕጊ ኣካላትኩም ንባርነት ዝወፈይኹም ተቓልካ ሕጂ መጽያኻ ንምንታይ ወፊና ነርና ቀድም ንባርነት ንሓጢያት ንርኽሰት ተወፊ ነይሩ ተዋሂቡ ነይሩ ማለት እዩ እዚ ምውፋይ ማለት ልክዕ ከም ዘጥልያን ዝብሉ ኦፍሪለ ምግባር ማለት እዩ ገለ ነገር ሲማሃብ መስዋዕ ማለት እኳ ገዛ ርሰሃሲ መስዋዕት ጌርካስ ነቲ ትህቦ ነገር ንሱ እንታይ ገብረካ ይመልከካ ንሱ እንታይ ገብረካ ኣብ ህይወትካ ገዛእ ኮይኑሎ ማለት እዩ ከምኡ ድማ ሕጂ ግን ጎይታ ይመስገን ናይ ጎይታ ስለዝኾንኩም ኣካላትኩም ንምንታይ ይሃብዎ ንጽድቅን ንቅድስናን ዝተዋሃበ ይኹን ንኣምላኽ ዝተዋሃበ ይኹን ንኢየሱስ ክርስቶስ ዝተዋሃበ ይኹን ገዛእ ርእሰይ ንኣምላኽ ክህብ ኣለኒ ይብለና እግዚአብሔር ክጋደል ኣለኒ ክጽዕር ኣለኒ እዚ ምስ ዝገብር ድማ እግዚአብሔር መስገን እንታይ ይገብር ኣብ ዕረፍቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ኣትይኽ ማለት ዝኽእል ሪኹም ክንደክም ክንጽዕር ኣይኮነን ጎይታ ሰሪሑ ወዲእልና ኣብ ዕረፍቱ ንኽንኣቱ ግና ክንጋደል ይግባአና በዚ ምክንያት እዚ ኣብ ሮሜ ኣብ ዕብራውያን ምዕራፍ 4 ጥቕሲ 11 ከም ዝብል ቃል ኣሎ ስለዚ ሓደ እኳ ናይቲ ዘይምእዛዝ ኣርአያ ወሲዱ ከይወዶ ናብቲ ዕረፍቲ ክንኣቱ ንጋደል ናብቲ ዕረፍቲ እቲኣ ንኽንኣቱ ናይ ንግበር ንጋደል ስለዚ ጻዕረይ ገድለይ እቲ ዘለኒ ቅልስ እቲ ዘለኒ ድኻም ንምንታይ ንኽኸውን እዩ ዝጽዕሮ ዘለኹ ጻዕር ንምንታይ ንኽኸውን እዩ ኣብ ዕረፍቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ንኽኣቲ ገዛእ ርእሰይ ንኣምላኽ ንኽውፊ ገዛእ ርእሰይ ንኹሉ እንትናይ ንጎይታ ናይ ኢየሱስ ክርስቶስ ንኽወሃብ እዩ እዚ ክጋደል ኣለኒ ሓጢኣት ንኽገብር ኣይኮንኩን ክቃለስ ዘለና ኣነ ሓጢኣት ንኸይገብር ሓጢኣት ኣይተምጽኣኒ ኢለን ምስ ኢኹምኩን ኣነ ዝዋጋ እንታይ ደኣ ዝገብር ዘለኹ ትገድለይ ግና እንታይ ኣብቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ዕረፍቲ ንምእታው እዩ ኣብኡ ተኣቴ ሓጢኣት ኣይክመልከኒ እግዚአብሔር መስገን ሓጢኣት ዘምጽኦ ሳዕቤን ድማ ኣብ ህይወተይ ኣይክርአኒ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ስለዚ ተጋደሉ ናብዚ ዕረፍቲ እዚ ንኽትኣቱ ኩላትና ንፈልጦ ኢና ዕረፍቲ እዚ ብዘይካ ኢየሱስ ክርስቶስ ካልእ የለን ኩልኹም ጾሩ ዘኸበደኩም ናበይ ንምዒሉ ኣባይኑ ኣነ እንታይ ክገብረኩም ክዕርፈኩም እሱ ጥራይ ይሕርፈና ዝኽእል ስለዚ ናብዚ ዕረፍቲ እዚ ንኽንኣቱ ክንጋደል ኣለና ክንዋጋእ ኣለና ክንጽዕር ኣለና ክብሪ ንእግዚአብሔር ይሁን በመጀመሪያ ገዛእ ርእስና ንኣምላኽ እንድሕር ደኣ ክንውፉ ኮይና ሓደ ነገር ክንገብሮ ዘለና መጀመሪያ ቀንዲ እንታይ ይመስለኩም ማለት ኩሉ ግዜ እግዚአብሔር ክጅምር ከሎ በቃል እንዲ ይጅምር መጀመሪያ ገዛእ ርእስና ንቃል ኣምላኽ ንውሃብ ኢና ኣሕዋት ከመይ ኢለ ንእግዚአብሔር ገዛእ ርእሰይ ክውፍዮ ይኽእል ከመይ ኢለ ገዛእ ርእሰይ ንኣምላኽ ክህቦ ይኽእል ዝብል ሕቶ ኣለኩም እታ መጀመሪያ መልሲ እግዚአብሔር ዝበኩም ድማ እንታይ እዩ ምስ ቃለይ ግዜ ውሰድ ቃለይ ብልዓዮ ቃለይ ውሰዶ نقالي توهب እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ቃል እግዚአብሔር ተወሃብ ምህላው ካኸመይሊ ዝፍለጥ ነተቃል ተቀበልከ ያኸው አምላክ ነተኻብ አምላክ ተሰምዑ ዘለኻ ነቲ ተጽባሕ ተምቦ ዘለኻ ቃል ክትገብሮ ክትማልሰሉ በህይወትካ ክትነብረሉ ኸለኻ እግዚአብሔር መስገን አሜን ድሕዋቴ ክትነብረሉ ኸልና ተቃልቲ ክንገብሮ ኸልና ተቃልቲ ምሳና ተዋሂድ ንሕና ድማ እንታይ ገርናልና ማለት እዩ ነተቃል ተዋሂብና ኣለና ማለት እዩ ቃል እግዚአብሔር ከነብብ ኮልና እንታይ ንገብር ዘለና እቲ አምላኽ ንዓና ኣብ ልቡ ዘለዎ ፍቃድ ንሪኦ እቲ አምላኽ ንዓና ዘለዎ ንደቂ ሰባት ዘለዎ መደብ ኣኡ ይግለጸልና ተቃልቲ ቃል አምላኽ ክንብብ ከለኹ እንታይ ዝገብር ዘለኹ ሓሳብ አምላኽ የዘንብብ ዘለኹ እግዚአብሔር ንዓይ ዘለዎ ሓሳብ እግዚአብሔር ንዓይ ርእይለይ ዘሎ ራእይ ንሱ የዘንብብ ዘለኹ ክብርና አምላኽ ይሁን እዚ ቃል እዚ እዚ መጽሓፍ እዚ ሱቂሉ ኣይኮነን እዚ መጽሓፍ እዚ ህይወት ዝሓዘ መጽሓፍ በረኸት ዝሓዘ መጽሓፍ ኩሉ ነገር ኣብዚ መጽሓፍ እዚ ኣለ أو أبت إبراهيم مجمرة زرعنا يوم عرف 14 حدثي أبت 12 هيكم تنبيكم تايزبل قال أملاخ ياون مسرتني قال أملاخ ياون ريخم لهم هو تالوي حيل أملاخ هلو بتقالتي إذا قال إذا بعلون أملاخي كبرنا أملاخ يهون
እግዚአብሔር መስገን ቃል አምላክ እንቦኸልና ባህሪያትን ማንነትን አምላክ ከመይመኻኑ ይገልጸልና አሕዋቴ ባህሪ አምላክ ኣብ ቃል እግዚአብሔር አሎ ማንነት አምላክ ኣብ ቃል እግዚአብሔር አሎ እግዚአብሔር ስለና ዝሓስቦ ሓሳብ ኣብ ቃል እግዚአብሔር አሎ ስለዚህ ገዛ ራስና እንታይ ንግበር ንቃል አምላክ ንወፍዮ እግዚአብሔር መስገን አሜን አሕዋቴ ምክንያቱ እዚ ምስ ንገብር ሃሌሉያ ኣብ ህይወትና ድማ እንታይ ክንገብር ኢና መስልኩም እዚ ቃል እዚ ናይ መጨረሽታ ናትና ስልጣን ክኸውን ኣለዎ በቃ እዚ ንዓይ ዝመልከኒ እዚ መምርሕና ህይወተይ ምናልባሽ ተሓስባ ነይርኒ ክህሉ ይኽእል ምናልባሽ ተመክሮ ነይርኒ ክህሉ ይኽእል ምናልባሽ ካብ ቦታተይ ዘምጻኽዎ ነገር ነይሩ ክኸውን ይኽእል ምናልባሽ ካብ ቤተሰብ ካብ ሕብረተሰብ ሒዝዮ ዝመጻኹ ኣነ ዝርድኦ ዝነበርኩ ምርዳእ ክኸውን ይኽእል ሕጂ ግን ኣነ ኣምላኽ ተዋሂበ ካበልኩ ግን እቲ ሓቂ ለኩሉ ግዜ ዝወስዶ ልዕሊ ኩሉ ድማ ብቀዳማይ ደረጃ ኣብ ህይወተይ ዝሰርዖ እንታይ ናይ እግዚአብሔር ቃል ንዑ ድማ እንድሕር ዳይ እዚ ዘለኹ ኮይነ እምበኣር ንእግዚአብሔር ህይወተይ ተዋሂብሎ ማለት እዩ ኣለኹም ኣሕዋተይ ቃል እግዚአብሔር ቀዳማይ ኮይኑ ስልጣን ድማ ሙሉእ ስልጣን ኣብ ህይወትና ክህልዎ ከሎ ንስዩ ሓቂ ኢልና ንዑ ክንክተሎ ከለና ኣምላኽ እንታይ ይርኢ ኣሎ መሲልኩም ገዛ ርእስና ሂብና ያለና ንጎይታ ማለት እዩ ቀሊል ነገር ቃል እግዚአብሔር ተቀቢልካ ምግባር ኣብ ህይወትካ እዚ ኣመሰለ ህይወት ሓይሊ ዘለዎ በረኸት ዘለዎ ትሕቲ ጸጋ ዝማለስ ህይወት እግዚአብሔር ይመስገን በኻልኣይ ደረጃ ድማ ኣሕዋተይ ገዛ ርእስና ኣምላኽ ክንህብ ተኾይንና ገዛ ርእስና ኣምላኽ ክውፈ ተደኣ ኮይኑ ኣምልኾ ዘለዎ ህይወት ሒዝና ክንማለስ ኣለና ገዛ ርእስና ንኣምልኾ ይወሃብ ከነምልኾ ከለና ከነመስግኖ ከለና ኣብ ግልና ኮይኑ ኣብ ገዛና ከምኡውን ብሕብረት መፂና ከነምልኽ ከለና እንታይ ንገብር ዘለና እትና ኣምላኽ ዘለና እምነት እትና ኣምላኽ ዘለና ፍቕሪ እትና ኣምላኽ ዘለና ድሌት እትና ኣምላኽ ዘለና ፍቕሪ ንኣምላኽ እንታይ ንገብር ኣለና ንገልጸሉ ኣለና ኣሜን ድሓደ እዚ ግና ኣብ ሕብረት መፂና ጥራይ ኮናን ንኣምላኽ ነምልኾ እሞ ከዓ ንገዛ ርእስና ንኣምላኽ ንውሃብ ዕለታዊ ናብራና በይና ኮለና ንኣምላኽ ኩሉ ግዜ ህይወትና ንኣምልኾ ህይወት ኮይኑ ክማለስ ኣለዎ ኣሜን ድሓደ እዚ ምዝኸውን ኩሉ ግዜ እግዚአብሔር ቀረባና እዩ እዚ ምዝኸውን ኩሉ ግዜ ህላውነት ኣምላኽ ምሳና እዩ እዚ ምዝኸውን እግዚአብሔር ክሰርሕ ኣብ ህይወትና ቀሊል እዩ ምክንያቱ ብኣምልኾ ህይወት ንዑ ብምምላኽ ንዑ ብምኽባር ዝነብር ህይወት ሒዝና ንማለስ ኣለና ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሜን ስለዚህ ከምልኾ ከለኹ ንእግዚአብሔር እንታይ ትገብር ዘለኹ እምነተይ ንዑ ዘለኒ እምነት ይገልጸሉ ኣለኹ ንዑ ዘለኒ ፍቕሪ ይገልጸሉ ኣለኹ ንዑ ዘለኒ ኣኽብሮት ይገልጸሉ ኣለኹ ኣብኡ ዘለኒ ትውክልቲ ይገልጸሉ ኣለኹ ክብሪ ንእግዚአብሔር ይኹን ብኣምልኾ ድማ ህይወትና እንታይ ንግበር ንእግዚአብሔር ዝተዋህበ ህይወት ይሃለወና በኻል ኣዛረባሲ ግዜ ንሃቦ ንጎይታ ግዜ ንሃቦ ንጎይታ ኣሜን ከምቲ ንሰብ ግዜ ንህቦ እግዚአብሔር ግዜ ይደሊ ከምቲ ምስ ሰብ ንውዕል ንዕልል ከምኡ ድማ ምስ እግዚአብሔር ክንውዕል ክንዛረብ ክንዕልል ጎይታ ይደልየና ክንራኸቦ ክዛረበና ይደልየና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መብዛሕትኡ ግና ሰብ ግና ነቲ ሰብ ዘሎ ጥቑኡ ዘሎ ንዑይ ቀረባ ኮይኑ ዝመስሎ ዝልዕሊ ኩሉ ግን ቀረባና ቃል ኣምላኽ ምዘገርና ግን እንታይ እግዚአብሔር ካብ ትንፋስና ንላዕለ እኳ እግዚአብሔር ይቀርበና ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብኡ ንነብር ብኡ ንዋሳውስ ብኡ ድማ ንንቀሳቐሳልና ይብልና እግዚአብሔር ቃል መንበሪና ንሱ እዩ ንዋሳወሶ ብኡ እዩ ክትስኡ ከለኹ ገና ክትስኡ ከለኹ ንሓሳባተይ ካብ ርሑቕ እንታይ ትገብሩ ኢሉ ተስተውዕሎ ካባኻ እሞ ናበየ ክኸይድ ኣብ ሲኦል እኳ ተኸድኩስ ኣብኡ ንስኻ ኣለኻ ኢሉ ምንጻፈይ ኣብ ርሑቕ እኳ ተገበርኩ ጫፍ ምድሪ ተገበርኩስ ኣምላኽ እውን ኣብኡ ኣሎ ካብ መንፈስ ኣምላኽ ሞ ናበይና ክንሕባእ ንኽእል ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ በዚ እንታይ ደና ደሎ ምሲልኩም እግዚአብሔር ቀረባና እዩ ኩሉ ድማ ኣብ ቅድሚኡ ይብል ኣብ ቅድሚኡ እንታይ ቁልዑን ጋህ ዝበለን እዩ ዝሕባእ ዝስወር ነገር የለን ካብ ሰብ ብዙሕ ነገር ዝስወር ኣሎ ካብ ኣምላኽ ግን እንታይ ይስወር እዚ ፈሊጥና እምበኣር ገዛእ ርእስና ምስ ኣምላኽ እንታይ ንግበር ግዜ ንሕልፍ ኢና ኣሕዋት ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ብርግፅ እግዚአብሔር ፈቃሪ እግዚአብሔር ለዋሂ እቲ ክንህቦ ዘለና ግዜ ግን ኣሕዋተይ ክንህቦ ኣለና ኣብ ያዕቆብ ንሕና አንቢብና ድማ ምዕራፍ 4:8 ያዕቆብ ምዕራፍ 4:8 እንታይ ይብል መሲልኩም ንኣምላኽ ቅረብዎ ንሱ እውን ከቕርበኩም እስኪ ንኣምላኽ ቅረብዎ እስከብል ምሳይ ንሱ እውን ከቕርበኩም ስለዚ ሓደ ካብቲ መገዲ ንኣምላኽ እንቐርበሉ ኣሕዋተይ እንታይ ንኣምልኾ ህይወት ንኣምልኾ ዝተዋህበ ህይወት ንእግዚአብሔር ዘምልኽ ህይወት ንእግዚአብሔር ዘመስግን ህይወት ንኣምላኽ ዘምልኽ ህይወት መብዛሕትኡ ግዜ ኣብ ኣምልኾ እንታይ እናደጋጥመና ኣብ ኣምልኾ ህላውነቱ ይመጽእ ሓቀን ናይ እግዚአብሔር ክብሪ ይስማዓና መንፈስ ቅዱስ ክንቀሳቀስ ይጀምር ምጽናዕ ክመጽእ ይጀምር ፈውስ ክመጽእ ይጀምር ነገራት ክኽፈት ይጀምር እግዚአብሔር ክንቀሳቀስ ይጀምር ህልውና ናይ ኣምላኽ ይስማዓና
قربانا يشعو እግዚአብሔር ስለዚህ ንግበር ንአምላኽ ሳይ ንግበሮ ቀረባና ንግበሮ ሁሉ ጊዜ ሆለ አሜን ሆለ ግና ከብለና አሎ ንሕና ምስ ንቆርቦ ጥራይ ግና ንስታይ ዝገብር ዘቀርበና ስለዚህ እታብሮሜ ዘላ ትክክልያ ማለት ያዕቆብ ድማ ምስ ሐዋርያ ጳውሎስ ተሳሚዕሎ ሐዋርያ ጳውሎስ ታይልና ገዛ ርእስኹምና አምላኽ ተግበሩ ወፊዎ ርእስኹምና አምላኽ ወፊው ርእስኹምና አምላኽ ሃቡ ንጸጋ እግዚአብሔር ሃቡ እዝም ዝኾን እንታይ ክኸውን እግዚአብሔር ቀረባና ክኸውን እግዚአብሔር ምሳና ክኸውን ህላውነቱ ምሳና ክኸውን አምላኽ ቀረባኻ ተኾይን ድማ ንዓኻውን ክቀለልካ እዩ ኩሉ እንትናኻ ንኽትህቦ ማለት እዩ ንዓኻውን ንኽቀለልካ እዩ ኩሉ እንትናኻ ንእግዚአብሔር ንኽተግዝኦ አሜን በሳልሳይ ደረጃ ድማ እግዚአብሔር መስገን ነቲ ናይ መንፈስ ቅዱስ ስራሕ ኣብ ጽባሕ እግዚአብሔር አባና ዝሰርሖ ብመንፈስ ገይሩ ንዑ ድማ ዝተዋሃብና ንኹን መንፈስ ቅዱስ ቀጻል እንታይ ይገብር ይሰርሕ አባና ካብ አመንቲ ከም ክርስቲያናት መጠን ኩላትና ዋላ ከማ በመንፈስ ቅዱስ ቋንቋ ተዛረብና ብልሳን ተዛረብና ኣብ ውሽጥና እንታይ ያለው መንፈስ ቅዱስ አለ አሜን ድሓቲ ዝጀመሮ ስራሕ ድማ አለ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ኮይኑ ይሰርሓል خبرنا አምላኽ ይሁን ኣብ ጽባሕ ይሰርሕ ዘሎ መንፈስ ቅዱስ ቀጻሊ ስራሕ ይሰርሕ አሎ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ሓዋቲ ነዚ ናይ መንፈስ ቅዱስ ስራሕ እንተዳኣ ተዋሂብና ድማ እዚ መንፈስ ቅዱስ እንታይ ይገብር መስሊኩም ቀጻል እንታይ ይገብር ድማ ከምቲ ክርስቶስ ክንኮኖ ዝደለና ንዑ ድማ መልክዕ እንዳሃበ እንዳሰርሓና እንዳዓየና ድማ ሓሳብ አምላኽ ፈቃድ አምላኽ ኣብ ህይወትና ከማላ ይጅምር ወይታ ይመስገን ሕዋቴ ንመንፈስ ቅዱስ ድማ እንግብራልና ክንዋሃብ ኣለና አሜን ቀጻሊ አባና ደሰርሕ መንፈስ ቅዱስ ሓቂል ኣይቋርጽኒ احنا እንታይ ንገብር ሸለል ንብሎ ንርስዖ ንዝንግዖ ዳንበር መንፈስ ቅዱስ ግን ኣብ ውሽጥና ይዘሎ ይሰርሕ ድማ ኣብ ሓደ ቦታ ሲ እግዚአብሔር ቀድመና ይወድ ሰብ ክሕጽሮ ምስ ደለ እንታይ ይግር ኣብ ምዕራፍ 6 ዘፍጥረት ተንቢብና ተወሰለስ እንታይ ይሉሲ እግዚአብሔር ከአንሱ ስጋ ይሞ መንፈሰይና ሐዋር ምስ ሰብ አይጻርን ስለዚህ ዘበኑ 120 ዓመት ይኹን በለ መንፈሰይና ሐዋር ታይገብር ምስ ሰብ ይሉ አይጻርኒ መንፈስ አምላኽ ታይገብር ይምስልኩም ኣብቲ ግዜቲ ብዙሓት ናብቲ ተግባር ናይ ክፋት ናይ ቃኤል ግብሪ ይዝኽተሉ ስለዝነበሩ መንፈስ እግዚአብሔር ድማ በዘይ ምቁራጽ ኣብ ሰባት ካይ ይሰርሕ ስለዝነበረ ገና ድማ እግዚአብሔር ከአብ እትናቱ ህላውነት አይርሐቁን ስለዝነበረ ሰባቱን ዝገርመኩም ሲ ክሳብ 900 ዓመት ናይ ምንባር ተኽእሎ ነይርዎ በቲ ግዜቲ እግዚአብሔር ካተገብር ይምስልኩም ብመንፈሱ ተመለስ ከም ዝግበር በዘኺድ በዝውፃ እንዳበለ እንታይ ገብር ነይሩ ንሕልኦም ይዛረቡ ነይሩ ካቶም ግን እንታይ ገይሮም ይጻርዎ ነይሮም ይቃወሙ ነይሮም አይቅበሉዎ ነይሮም መንፈስ አምላኽ ቀጻለ ተገብር ይሕዋተይ ምስ ሰብ ኮይኑ ይሰርሕ በዚ ምክንያት ዝኳይ ነቦን ወድን ዝጸረፈ ክሕደገሉ መንፈስ አምላኽ ዝጸረፈ ግን ክሕደገሉ ምክንያቱ ኣብዚ ምድሪ ዝኮይን ዝሰርሕ ደሎ ምሳና አዋና ሓዲሩ መኒ ናይ እግዚአብሔር መንፈስ ይሕዋተይ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አቦ ቤሎ ኣብ ዝፋኑ ለሁሉ ጊዜ ካብ ዝፋኑ ተአሊ ይፈልጥኒ ወድ ቤሎ አቤማና አምላኽ አሎ እግዚአብሔር መስገን ቃል አምላኽም ዝነገረና መንፈስ ቅዱስ አቤሎ ናባና ተላይኹ ጎይታ ይመስል أنا دم أنا بوي كل مرة نسد ما مساحاتكم زنبر مصنعي كل خلكم نبوي كل مرة أبوها أنت يجرو فقادو خينو يأكلنا እግዚአብሔር መስገን ቃል እግዚአብሔር ከዛረብ ኮላ አብራ ዮሐንስ ቶም ሸዋዓተ መናፍስት አምላኽ ይብል ናብዘል ዓለም ዝተላኹ ሸዋዓተ መናፍስት አምላኽ መንፈስ እግዚአብሔር ምክንያቱ ብዙሕ ምስተፋለ ስራሕ ስለዘለዎ ንሱ መንፈስ ጥበብ መንፈስ ኃይል መንፈስ ምኽሪ መንፈስ ፍልጠት መንፈስ ፍርሃት እግዚአብሔር ግብር ዝገብር ኃይልታ ዝገብር ተአምራ ዝገብር ኩሉ ነገር ንእግዚአብሔር ስራሕ ዘማልኦ ክብርና አምላኽ ነኒ መንፈስ እግዚአብሔር ሕዋት አሜን ንሱ ድማ አውሽትና አለ ይሰርሓሎ ሰናይ ዝኾነ ጸጋ ዝኾነ ጸጋ ናይ ጸጋ መንፈስ ይብሎ አባና ሓዲር له ሕዋት ይሰርሕ ድማ አለ ቀጻሊ አይቋርጽን ድማ ነዚ መንፈስ ዝግና ንሓንታ ገብረልና ሕራይ መንፈስ ቅዱስን ዓኻ ይዋሃብ ኣለኹ አባይሲ ወትኹፉ ነገር አሊኻ ትንዓኻ ዘይኽብር ነገር አሊኻሲ እቲ ናይ እግዚአብሔር ጽባቐን ክብርን ክትገልጾ ወሃብ ኣለኹ ንዓኻ ሰሓጥራይኻ ክትስልመን ትኽእል ሰሓጥራይኻ ከተመልክዓን ትኽእል ሰሓጥራይኻ ነታ ኣብ ውሽጠይ ዘሎ እግዚአብሔር ዘቐመጠለይ ክቡር ነገር ከተውፅኦ ትኽእል ክትገልጾ ትኽእል ንዓይ ጥራይ ዘይኮንኩስ ንበረኸቱን ክትገብርኒ ትኽእል ወሃበካ ኣለኹ ንዓኻ መንፈስ ቅዱስ ንመንፈስ ቅዱስ ንቐብኣት ናይ እግዚአብሔር መንፈስ ዘይተዋሃበ ሰብ ትጽባቐይ ነገር خجلت كرئ أبيوتو أي كالن اللهم لحواتي يسوع كريستوس قويتاي سلزق حواتي كتسألين تخن قبرها لنا كنوها بالنا خندي جزينا نجزي أبيهر دمسو يسمعنا بمنفسي زاربنا مو أي سمع أخوان تجاجي بخازي أجرانير بعليكوا يتجاجي فلت أخماني ركوع
تجاجيج إلنا خال نجر زمرتنا يجزي على دحواتي منفس كل سويش تنا يزاربنا كوي زي أنا ما قد خدنا خلنا إحنا جن بخال نخيل سوي يزاربنا حواتي قال له يسرح له وشتنا يرينا يت ما قد مخريه بنا بزح جزء جن إحنا ينسمعنا نسعته يسوع كريستوس قيتاي جنا خبتنا تو مخرة خيدنا عسالو تقلوا فرلوا حواتي بركة هاللو حواتي سلزي ولد أملاخ زبلنا دما بمنفس أملاخنا نمرح منفس أملاخي زمرحنا نابتو قنوع زبل نابتو صبوق زبل نابتو حلق زبل نابتو فرزلو نابتو نجزابير كخبر زغل هيوت ناوي منفس جزابير زمرحنا ناب عرفتي منفس جزابير يمرحنا نحن نفس ناسي عرفتي يمص الله السوقنا سرح كنوهاب لمنفس قدوس علينا كنجزؤو لمنفس قدوس علينا كبرنا أملاخ جزابير نا آدم نعوز بقع دقافيت كهوبا مسدلي تايجر كبير زخانة دكاس أو دقول لي بلنا كبير زخانة دكاس تاي مالتي ملو بملو نعمل أختواه وآدم مالتي آدم حجة خبري بحيلو بخلو تفني إحنا خبلو زغل نجريلنا آدم كل تنو نعمل أختواه كبير زخانة دكاس مسوي بلنا جابير كتايجر خا كسرع خيلو تواهبون دي نقويتا تواهبون دي نقو تواهبون دي جابير كاني أب آدم زلوا خبور نجر يوم الله جابير أبانا يزلوا أميت خبور نجر كاب كلا نجر يكون جابير زمن اللهم لحواتي كابتي سب أيكون نزلوا تخبور نجر أبا خاي أميت ودلوا قيتا أبا خاي جابير أميت وزل آمين هاللويا كبرنا عمله يقول جن زمان بس قدس ممكن سرح مستقدنا له تأبانا تأميت وزل نحنا زين ريو زلنا أوصيو خبور نجر كابانا خوتي يسوع كريستوس قويتاي كبري زلوا النجار كابانا خوتي سبيت انت عيدم كبرنا يمنتها كبرنا يسبع سلازم انت يوصي له مالتي كبري خوتي له قويتاي من فاس جزء أبير كبري جنا انت يغير نيرو تواهبو نيرو نقويتا دقيسو انت بس برتو دقاس ادقيسو قويتا بقى تواهبي زلوا بقى ابو جزء أبير سي توفي ناتو زبلو نجار سيولن حواتي نوهاب نقويتا مستوهابنا تأوشتنا جابر أميتوز اللي خبر نجار قويتا خبر زي قويتا خوت زي جزيء دماي كلتاشين عسر تغلطنا ناتنا كلتاشين عسر تغلطنا جابر كساجرنا كنوفى علنا كنوهاب علنا أبانا هالدو جابر مسكين أبانا يزلو تخبر نجار قويتا أميتوز اللي أكال بتنا ينرأ نتمنفس قدس مسنوهاب تأبانا زلو خبر عنك قويتا خوت زي أنا أترى يكون أن بيت سبنا أترى يكون أن خالو السبات دما نبرخت قويتا خدبرنا يسوع كريستوس قويتا سلازي أبرومي خمزي يقول أبرومي معرف عصر تغلطة أبرومي معرف عصر تغلطة تقص حدا انتهي بلسي انبعرسي بلنا زغل نجر كاب سمعنا زغل نجر كنبهال كاب سنحة انتهي نقبر كمين لا نحن فيه نقل انبعرز نقبر أحواتي نسقاهم هياون قدسون أملاخ بعزبل المسوات جركم ها كتقربوه كتوفيوه كتهبوه بمحرات أملاخ معدوكم علىكم إذا مالت أتني أمره منفساوي أقولتكم أيوه جزاء مسكين نعمتي أقولتي له نعم أمره منفساوي أقولت كبرنا جزاء غيرهم كابت معرف شديش تحسابه أي وزن مغنياتو أبتغسي عصرت حدا معرف شديش تخيلنا نرى رومي معرف شديش عصرت حدا انتهي بلا له كومود ما نسخاتكم كاف حاتياتكم زموتكم بكريستوس يسوع جنانا أملاخ يومكم زخنكم رؤوسهم ها قصارو جزابير مسجد وزكو دروس تفصل ما نجري جزابير يسوع كريستوس بخريستوس سرح لنا سرح كوي جنا خنا جن أبو مرنا مسينا تانغبرنا كنا قاصرو كون قاصرو لنا هم غيرنا نوزد لنا ازي ني امرنا منفساوي اغلوتي امرنا سي بتي درو يسوع كريستوس زغبرو حقي تمليو اتي كله كاب جزابير زي كنا حسابات وصيو بتنا جزابير حسابن بتنا جزابير حق قالن تمليو امرنا حدث كلوطالو ازي مس نغبر لنا الله ناي أمرهم منفساوي أقولتي جزابير مسجد سلزي اتساب يسوع كريستوس غبرو سراح درو تفصمي إذا دم أنا أملاك هاي شجرني تشجر جنا أبو مرا خاي زلوا أبو مرنا يزلوا أبو مرنا نقاطه دلنا هم جرنا نقبله دلنا أبو مرنا زلوا هيوت اللهم دحواتي ما زحتوا جزء كوت دجا زلوا هيوتنا نحن هذا دلنا أبو مرهم جنا بزح هيوت هلا أنت عند هيوت نبرهم زلوا بأبو مرهم ماني فلتوني أبايون كمية عند أنا برا أنا عمره ينبر كم زلوا يتفلتوني قبل بهم ده حساب كم زلوا أنا فلتوني جناها كوي هيوت في بالناس زابرك كابتوش تلبي كابتوش تحساب كوي كابو مرنا خوي حواتي هو الزفلف كاب قال نجار يكون كاب دقي يكون ثاني هو تمثل بزمن يازين العلو كله نلبخان تاي جبرة حلوة
كتحلوها تخين كاجن نقال إجزابير لمنفس أملاخ نتنا إجزابير كبري نعوقوها بكخلاله نعملوه لبخاي وها نقال إجزابير لبخاي وها لمنفس قدس لبخاي وها وده لبخا هبني اللهم نحوادي كبرنا إجزابير يخون حراي كبك عدن نقول ويسناتي نقول نبكى خنقول لنا إجزابير مسكنا مين تمكحتنا سبيرنا قرعتنا سبيرنا تعيتنا سبيرنا ناتي نبلو كله سبيرنا ويتنات كيانا ويتنات كيانا نعها يوها بالله زمرت يمصا واغا زخفل يخفلني انا كن كوهابي ناتو كريستنا كو مسواتو كايحوات مسقال كما حزي نغويتا كم طعوم مسوات غيركا ماها باخته بلو تخين كبرنا املاح يكون ስለዚህ ሓደ ጥቅስታ ስለቲ ንግዚአብሔር موهاب ዝብል ከነንብብ ይፎቱ ቀዳማይ ጢሞቴዎስ ከና ተሪና ቀዳማይ ጢሞቴዎስ ምዕራፍ 4 قدامي ملأخت تيموثاوس معرف 4 ولا خاب تقسي 10 تغل تجميره كسب 10 حموش ذول حسابكم يقولكم تيموثاوس معرف قدامي تيموثاوس معرف 4 كاب 10 خلتك كسب 10 حموش انتي بلسي نفهم امنتي فقال بخايده بفقري بامنت بنصهنان ارئيا خن منبر نتان سنتك حدقوا عينعقا انا خص عزمت نعم من بابن ممعدن ممهارن هن أقلب جابير مسجن كنا قلبو خنا دوغو زينا نغير كم انت هم زلور ينغرنا له نتي بتنبيتن بمنبار شماغليتاتن اتوها بكا ابخا زلو هبت صغا اششاي تبلو ها ازي اصبي كحسب ان وسخكا تغير كم زلخا اب كل من انت خغلسي نزي نغير زي ملو راسخا وفي كويتا يمسكن سكر اسخا وفسكو بالمسا اسعدلات حسب قال حساب لنا جزاء رسنا انا املاح تنقبلنا كن وفلنا نتي قدوس نجر جزاء رسنا خنوفيو نتي صدق نجر جزاء رسنا خنوفيو نتي سناي زخنا اريا جزاء رسنا خنوفيو نامنت جزاء رسنا خنوفيو ننصحنا جزاء رسنا خنوفيو نقال እግዚአብሔር جزاء رسنا خنوفيو نعملو جزاء رسنا خنوفيو كل انتنا نحواتي نتناي كريستوس مهرو خنوفيو علنا توفيو نعو ازم زخون لنا له معبايكا توسخ كم زلخا تلوت كم زلخا ناي كريستوس مخان كاسي ابزريخا زلو سبات تغبريم كفلتيوم غنا نسخا هاي تزاربك خلاص از سبزي بحقي يلوت عليهم سب تغبريم خغروميم نعملاح كبرو خويم امين እግዚአብሔር መስገን እዛ አጸብይካ حسبنا ወሰካ ተغير كم زلخا سي اب كل من تخغلص كل تغبري خغلصي نغدن كيل كان سخا بوبليشتا زرغيخا تلويطلو هو تبلا يكونه بعلو ግን ብለካሎ እቲ ምሉ እቲ موهاب እንድሕር ንገዛ አረሰኻ ተዋሂብ ባንካ እቲ እግዚአብሔር መስገን አብይወት ካዘረፈ ፍረ ፑብሊሽታናት ካኮነ አሜን ናይ ክርስቶስ ሙኻን ካንሱ ኸፍረ ጸልካይ ክብርና አምላኽ ይኹን ምን ተግለጽሲ ነዚ ነገር እዚ እንታይ ግበር ምሉእ ረስኻ ወፊ ምሉእ ረስኻ ሃብ ተዋሃብ እግዚአብሔር መስገን ንድሕሪት ኣይትበል ክብርና አምላኽ ኣብዚ ሐዋርያ ጳውሎስ ንወዱነት መንፈሳዊ ወዱ ክመኽሮ ኸለይ ኮሚዶ አብካላይ ቆሮንቶስ ድማ በጣም ዘገሩሙ ሰባት አለው አብካላይ ቆሮንቶስ መቀዳማያን እምዚአቶም قال قرنطس معرف شمون تتنبيبنا قال قرنطس معرف شمون تتقسي حمشته انتي بلسي بفقاد املاح قدم نغويتا دحريو خان انا رؤسهم وفيهم انبر كم تنحنا تسفاز جبرنا يا طراي ايكونن امو ازم مقدنا انتي لنا مسيلكم فقاد املاح ترديهم حسب املاح استوعلهم بفقاد املاح تاغيرم بلسي بمجمريا نمن طايو ميلو نغويتا توفيهم بدحريو خان من توهيبو ميلو خاني نعانا خا نتوم حواري نتوم اغلغلت ክርስቶስ نعان تاخينو توفيهم تاخغبر دولهم نا እግዚአብሔር فقاد ترديوهم كوم يرمو اللهم دحواتي يسوس غويتاي بفقاد املاح سي قدم نغويتا بدحريو خان انا رؤسهم وفيو غويتاي مسل بفقاد املاح رغم الله بفقاد سبا يكون فقاد املاح كمي مخانو ترديوم فقاد نا እግዚአብሔር كمي مخانو استوعلهم توهيبهم زم سبات زيوم نا املاح مجمرا نغويتا توهيبهم بدحريو خاني نتوم نا እግዚአብሔር አገልገልቲ ተዋሂቦም ክብርና አምላኽ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጌታ አሜን በዘመን ዝኸ መንዩ ና አምላኽን ነቶም አገልገልቲ ናይ አምላኽ ይዝባሃል ሰባት ገዛሩስ ዝህብ አንሲ ዲስፖኒብል ና አምላኽ ዲስፖኒብል ንቤት አምላኽ ዲስፖኒብል ንብልክ እንደይ ሰባት ኢና አለኩም ደህዋቲ ዲኹም አለኩም አቤት አምላኽ መጻና ንገብሮ ዘበለ ንሰብ ነትነት ይልካ ይኮነ ንፓስተር አቤል ይልካ ይኮን ካንተ ገብ ንፓስተር አቤል ይልካ ይኮን ካንተ መጻብሲ እግዚአብሔር መስገን ንጎይታ ይልካ አሜን መቀደማን ተገሮም ፈቃድ አምላኽ ተረዲኦም ንጎይታ ይሎም ገዛሩሶም ወፍዮም አለኩም ደህዋቲ አሜን ትገብሮሲ
نقويتا لكم قبروا نقويتا كنوفل لنا خنوهاب لنا نقويتا كبرن እግዚአብሔር ይሁን ካላይ ጴጥሮስ ድማ ከምዚ ብለና ራእዩ መታን ሐካያት ንኸይን ከውን ይኻዚ ካላይ ጴጥሮስ ምዕራፍ 1 ጥቅሲ 10 ካላይ ጴጥሮስ ምዕራፍ 1 ጥቅሲ 10 እንታይ ይብልሲ ስለዚ አቶም ሐዋትና ንጽዋዓኹም ምሕራይኩም ከተጽንዑ አዚኹም ተጋደሉ እዚ እንተ ገበርኩም ሲ ከቶ አይ ከተንደልሁጽን ይኹም እግዚአብሔር መስገን እንታይ ተገበርኩም ዝገርመኩም ሲ መጀመሪያ አትገበሩ ዘሎ ማቀዲሙ ነጊሮም ነሪ እዚ ተገርኩም ኢሎም አይ ከተንደልሁጽን ይኹም ሰንከልከላይ ክትብሉን ይኹም ዝደኸመ ህይወት ናይ ክርስትና ይክህልወኩም ዝበርትዕ ኃይሉ ዘሎ بقويتا استملأ نعمل استوفي هوت كن حسكم كتمالس يهم انتي نحن قبر زلنا كابتوسي حموش كنا تنبيبنيا بتعم زجرم قلالهم انتي بلسي بتجهاد زبالة تجادلوا أب مناتكم دقنات وسعوا أبت دقنات ما فلتت أبت فلتت كأم مقطع رسها أبت مقطع رسها دم عقلي أبت عقلون فرحاتك زي أبير أبت فرحاتك زي أبير دم مفكار حوات أبت مفكار حوات كأفقر نقول سب زي نجار زي انت علوكم منا معبلون انت خده نمفلات بويتنا يسوع كريستوس هكياتن زي فرين كتكونوا أي حد جوكم من إيو تيود لهم ده نزخول نجار استهان قبل مكلالنا كنوها بالنا إننا خنهبول لنا أزم استخول النفر السبات كإننا خنركبنا زوو فيو زبل قال أي ترجم انت على مسيركم قال أي ترجم إبراهيم استعمالتيو مهاب نقويتات رادي كنا قويتات ما خطب بالعني كتبوا لنا قويتات رادي كنا سي እግዚአብሔር ደማ አባና ይሰርሕ በጾጎሞ ፍረድማ ከንፈሪ ይገብራና አሜን ፍረድማ ከንፈሪ ይገብራና እግዚአብሔር መስገን እግዚአብሔር ሲ ናኦማት ከፈጥሮም ኮሎ እንታይ ገሪ ፈጥሮም ዘርኢ ድማ ሃቦም ይብል እንታይ ዝገብሩ በባ አይነቱ ፍረታ ዘፍሪ ዘርኢ ሃቦም እግዚአብሔር መስገን ስለዚህ ድማ ንሕና ንጎይታ ክንወሃብ ኮለና አባና እንታይ ዝገብራለም ሲልኩም ዝፈሪ ነገር አለ አሜን መጨረሻ ነዚ ሐሳብ ዘኹን ሪና ግን ኣብዚ ከም ንሪኦ ዘለና ኣሕዋተይ ሃካያትን ዘይፍሪኹም ከውን ኣይሓድገናን እዩ ገዛእ ርእስና ነዚ ኩሉ ተዘርዚሩ ዘሎ እንድሕር ዳኣ ተዋሂብና ገዛእ ርእስና ንፍልጠት ኣምላኽ ገዛእ ርእስና ነቲ ደግነት ነቲ ባህርያት ናይ ኣምላኽ ነቲ ፍልጠት ናይ ኣምላኽ ንፍቕሪ ንዓቕሊ ነቲ ናይ ክርስቶስ ነገር ንዑ እንድሕር ዳኣ ገዛእ ርእስና ተወፊናሲ ዘይፈርዩ ኣይኮይኑስ ኣይክሓድገናን ሃካያት ሲ ኣይክገብረናን ዘንደልሁፁ ሰባት ሰንከልከል ዝብሉ ሰባት ሲ ኣይክንከውንና ዝበርትዑ ብሂወት ዝነብሩ بهو زمالو السبات كوينا هذا مالش كويتا يمسكن آمين لازم تايلنا تقص عسرته أتمحاتنا نتصوعهم محرايكم نترككم موزلهم تصوعا نترككم موزلهم حريق بكريستوس يسوع تحريقهم بكريستوس يسوع تصوعهم جناح عزيهم مكتان كتصنعوا تجادلوا مجمرة هارينا أنا تجادلنا أبتعرفتنا قويتا ما تاويه زي مثلا آمين كمان أنا أتعرفت قويتا جزاء رسنا نقويتا بمهاب اللهم نحوات أبتعرفتنا خنا أتو جزاء رسنا نقويتا بمهاب بزي طرف نايتا يكونكن ناتكا يغويتا ناي مانما يكونكن سعدي كان يا يسوع سيلنا نغويتا نوهاب لنا እግዚአብሔር መስገን አሜን አብዛحቱ ሰባት ኮና ይሰባት ተዘይኮና ግንታይና ናቴ ናይ ገዛረሴ ማንነት አለ ናቴ ፐርሰናሊቲ ለኔ አይኮነ አትካ ፐርሰናሊቲ አልዩ ክርስቶስ ይአባኻ ክሳል ዘሎ አሜን አሜን ልሕዋቴ ጽዕረልኩም አለሁ ይሉ ሐዋርያ ጳውሎስ ታይ ክገብር ክርስቶስ አባኻትኩም ንክሳል ክብርና አምላክ ይሁን ጎይታና እዚ ዘልደል ልሕዋቴ አሜን ክርስቶስ አባና ተሳይሉ ክረ አሜን እግዚአብሔር መስገን አሜን ሃሌሉያ ካለ ጥቅስ ድማ ኸድና ኸሪና ካላይ ዜና መዋዕል ምዕራፍ 30 ጥቅሲ ሸሞንተ ካላይ ዜና መዋዕል ምዕራፍ 30 ጥቅሲ ሸሞንተ እግዚአብሔር መስገን እዚ ሁሉ ዝኾነ ድማ ኣብዚ ሕጂ ነው ሞደና ብዘመን ሕዝቅያስ ካላይ ዜና መዋዕል ምዕራፍ 30 ጥቅሲ ሸሞንተ እንታይ ብልሲ ሕጂሲ ከምቶም ኣቦታትኩም ተረርቲ ክሳድ ኣይትኾኑ ኢድኩም ደኣ ንእግዚአብሔር እስከሃቡ እስከበሉ ምሳይ እስከሃቡ በሉ ናብቲ ንዘዓለም ዝቐደሶ መቕደሱ ድማ ምፁ እቲ ንዲ ቁጣዓው ካባኻትኩም እንቲ ክምለስ ከዓ ንእግዚአብሔር ኣምላኽኩም ኣገልግሉ አሜን ትይወደለኩም ተቃለቲ ከም በልኩም ሕጂስ ከምቶም ኣቦታትኩም ተረርቲ ክሳድ ኣይትኾኑ ኣቦታቶም እንታይ ጽዋዕት ነይሮም እግዚአብሔር ደጸዊዖም ነይሩ ካብ ግብጽ ውጽኦም ነይሩ ግና ከተረርቲ ክሳድ ኮይኖም ተኾይኖም ንመንፈስ ቅዱስ ተጻሪቦም ተኾይኖም ኣብ ምድረ በዳ ኩላቶም ተሪፎም ሳትኩም ግና ከምኦቶም ኣይትኾኑ ኢሉ ከምኦቶም ኣይትኾኑ ክጠፉ ይኮነ እግዚአብሔር ኣውጽኢኩም ዘሎ
تايدا تراي إدكم هابو بخال أزرباسي بناتنا إدناسي بسعرنا بخدت ناس نجزي أبيض نصرح على نجلس يلن نحن أنا هبومه نسجنا ذن أداء خميلو خمسة أمل نقولتاي فلدي اللهم دحواتي إدنا أنا هبومه إجزي أبيض كان إدنا تتوقعون نسيد صرفة السرح تخبروا كل ما نعم لك هوني اللهم دحواتي سجاز لبسة تمكحتي متان كي مكح إجزي أبيض تاجر مسيلكم هابوني تلنا قلبي آمين منفسو هابوني اللهم ده نمنفسي هو هابو أنا بحاتم كوينة تخبري سرح እግዚአብሔር ይመስገን هابوني يلوان بيهم هابوني أداكم هابوني أبت بيتم أدس كتقولوا وزلكم أقول قد ما كريكم እግዚአብሔር ይመስገን ذا على زي أسمر الحوادي نعم لا كتقولوا ودليلهم أسمر الله على زي إلكم هابون وسلنا من تاي مسجد بلنا نفت بيت مقدس እግዚአብሔር ይመስገን آمين دهات حجيس كم تما بوتاتكم ترى تخسرای تكون إلكم دعاء نግዚአብሔር هابو نبت نزل عالم زقدس مقدس دما مصو اتي ندق تعاو خبحاتكم انت خملسكا نግዚአብሔር አምላክኩም አገልግሎ ጎይታ خنغلغلو خلنا ተዋሂብና خنغلغلو خلنا ቁጣ አምላክ ታይገብር ካብዝባ አምላክ ይልሃል اللهم دحواتي خنغلغلو لنا نግዚአብሔር መገልጋል ዝብል ቃል ድማ መስባህ ቃል እግዚአብሔር ማሐብ ሱጥራ ይኮን اللهم دحواتي መገልጋል ብዙ አገልግሎት ይዘለና ጎይታ ተገልግሎ كبر نግዚአብሔር ሆነ ንገዛ አርሱ አምልኮ አገልግሎት ከተመስግኖ ከተምልኮ خلها አገልግሎት ንግዚአብሔር አሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚህ ታይብለናል ናም መቅደሱ ምጹ ሃቦ መخل ኢድኩም ናም መቅደሱ ምጹ ረህማ ለኩም ኢድና እንድሕር ዘይሃብና ያሲ ኣብ መቅደስ መሲናስ ምንም ነገር የለም ማለት احنا ግን ጠቀምቲና ሐዋት ኩላትኩም ኣብዘለኩም ጠቀምቲ ኢኹ አሜን እግዚአብሔር ክብር ነገር አምጥልኩም ማለት ግን ሃቦ ስድማ ተቀመለን ይዘን አዳውዚ ويتا يسوع كريستوس يمسكن آمين سمو يخبر عبد دانيال دما سيدرا ميسا عبد نجوم كم إذا أمثل هيوت كم زنبرم قرب هذا حسب أو يجلس لنا إجابة كا دانيال معرف سلسلة دانيال معرف سلسلة እግዚአብሔር مثلا تقصي 28 دانيال معرف ثلاثه تقصي 28 ملاباش اذا حساب زي ايراهم ما لكم كنتوا تقولوا ማለት قل لهم رايوامو ازيا تغرمكم ازيا تدنقوكم انت هل مسيلكم نابكودن صركا اتي نتوم باروت ملأخو سديدو زناغفهم املاح سيدراقن ميساقن عبدنغون يبارك نساتهم ابو توكلهم نتزاز نغسكا ابيو بزينا أملاك نخالوت أمالختي أياملهون كيسجدون سي سجوم وفي إلو ملسة إذا سجوم وفي تبل تسمر له نديت سبورني إذا سجوم وفي تبل حواتي أسمر له سيدرا إيسا عبدنا يقوم تايم كيرو سجوم تايجرنا أملاك وفي مو خبرنا أملاك تقول لهم يوكلا كله يأمنا كله خطرة يكون زبلو زخوني يخون مكرايم صا أنا جنا يقول تأت وهي بينعو እግዚአብሔር ታገርኒ አዲግኒ ከበጃዌ እና እስራኤል ቅዱስ ነሱ ናቱ ገርኒ ስለዚህ አነስ ስጋይም ካይደረፈን ጎይታ ታገርለሁ ይቤለሁ በስጋሁም ጎይታን ታይግበር ይዝብና እግዚአብሔር ቃል ይخبر በስጋና ጎይታ ተከብራለሁ ክብርና አምላክ ይሁን በጣም አባይ ዝኾነት ጥቅሲ አህዋት ይዚያ ስጋኦም ወፈዩ ለምን ይሞፈይ ሞን ጎይታ በኋላ አዘረባ አንተ እንገር መስልኩም ና አምላክና ነምልህ ናቱ ኢና ነህና ነኻል ነገር ስጋና አይንወፍን نحاتيات سجانا أينوفل نمزرنا سجانا أينوفل نمست سجانا أينوفل نشجارا سجانا أينوفل نخوفنا جرب عالم زلوا سجانا أينوفل نحمامو كاتوانا سجانا أينوفل مسأنا عندي مسأنا يخليكو قنتي نقول نعم فوسي ويتا دليزر اللهم دعواتي حمامك متسخلو نحن حسا وي متسيني بقال كان تقبل كياخ مساكاي تقبلنا هذا الله ويتا قنبنا له نبتي حاتيات زمصو فرز فريو نقول يكون نحن نطبق زلناسي نعون قدفهم نا أملاك نوفه أزمس نجبر نسجانا دم مدهاني زخنا نجر كن ركبين حوات ويتحلي فيه وام للنسوازي عندي دوام ده كاسي دوام ده أمي دوام ده في وام ده من النجر أنا يتك خمان ينبر نزل نكسي عبرك كبرنا أملاك وفيه مو سجوا حواتي سجاها مو فاين ويتاب صبوي ويتها دم أنت جورو يحلوه
قال أملاك مدهانيتي نعو الله ونت إجابة مدهانيتي نعو حمام زبل ما أيك قرب كاني من هذا حمام كف حياتي مسي مرجم زبل أيك قرب كاني موت قلتي فايك تمسك كاني ناي موتن ناي سيقولون كل في أبي ديس كريستوس يزول نعو ندحر تواهبنا بزي علمنا قويتا أيكم متنا كبرنا إجابة هيرو سقات هيك اللي وناني حوادي إجابة أملاك استمسكني يوم على أملاك قلنا له وفيه زلنا نحن نقول كله نوفيه منفسنا نفسنا سجانا أمورنا حساباتنا نحن نوفيه نقويتا كبرنا أملاك يوم قدامي كورنثوس معرف شديشتو نزينا يسجى حساب قلت يقبله قدامي كورنثوس معرف شديشته توسي إسرائيل قدامي كورنثوس معرف شديشته توسي إسرائيل كلنا نقول تقالي كابتوس 19 ولا خنبون بحد ينزلوا أنت يبلسي بواجا تعديكم يخممو سجاهم بيت مقدس تعبخاتكم زلوا كهو أملاك تقبلكم ومنفس قدس مخانو نايرسكم كم زي كونكم دو أيتفولتونيهم سلازي بسجاهم نأملاك أخبروه جابير مسكن إذا سجانا إذا خير تلفن تخون له نأملاك مولو نخبرو كوهابا له كم تعوم كم بهزب المسوعات خينو كم هي مسوعات خينو نأملاك زحر كخون له وادي جابير مسكن هاللويا قويتاي مسكن سلازي خواتي نحاتات أي نجزاينا نتحاتات زمصو فرد ما نعون أي نجزاينا مالتي حاتات أي دمسيلنا مرجع كفو نجر مرت كيمتا حزن قاهي تا ها بقى استفاد الساعة بقى استجاب مدراون زبل كل زغل هم دايما خاب حتى ناتو فريز مرجم زي مسلا زي مكنوان بارتين نقبر احنا نزو كله امبيلنا نتيجة أبردالنا زلو تصقى برختو نعون وهاب حواتي ويتاي مسلم بنياتو أملاخنا أملاخ إبراهيم إجزابير آمين أبراهيم لما بعدميه ملوك حميم يفلتن حواتي بحيل تماليس نه أبراهيم برخت كايب لنا نجزابير كال بكرسوس يسنا احنا تاجرنا انا رخيبنا انا خبرنا أملاخ أبراهيم بزمانه خمينيرو تعنا زمولو حلوة أملاخ زنبور إجزابير بعد تايلو والتها كحسهان أنا إلو أنا إذا خسك أنا والتها انت يتفرح أبراهيم 300 سبات حزو خيدو نحموش تنقصات سعرهم أمعرف هسه 4 زفترة زقرم حموش تنقصات تسامع عملتهم 4 خيدهم مستواقوهم توم حموش تبتهم 4 تسعيرهم مزيان من يتهم 4 حيرات يميرهم بزح حزبين يروهم أبراهام قلنا 300 سبات حزو خيدو نبا أملاك سماء إدال عليه ننقص صدام كزارة بخل هذا نتسب كم زول نقول إلى إجابير كأنت يجرني نسي واريخنا نسي بتمني ملك صديق مسيح أخبار خوخلنا أبراهام دري إجابير مسجد أبراهام مولون أملاك استوفي سبني هم استوفي خمين فوت دخل مسيركم شكرا لكم نسي تحدوا ودهم كي تلف قويت هبني له يودي هذا هو إجابير مسجد أملاك أنت يلو بسمي أنا حد الله ده باركوا بحق أنت هجبري كبارك دقيقة صلاة خادم زرقها كورسي كبرنا أملاك يسوع كريستوس قويت حواتينا أملاك موهب كم تنا إبراهيم برخد دماء بيوتنا عن استماع قرينا كم تنا إبراهيم حلواز نبر حلوة أملاك دماء عن استماع قرينا أبي ملك مسكدس نسبيت نسارس وصدر لي لنا إجابة كنت يقول بحلم مسيون نت أبي ملك نجوس تايلو رتان كابيلو سبايزي نبي سبيتي خاوسي كي أزلا أبي ملك سو بيتو فريق ما خام كوين نبي كلاتنا أوز نبرة أبيتوز نبرة أوالد نبي جن أبراهام جن سألي له تخين تفويسان كلها سأبراهام زنبرة أملاك مسانا ونكون دل حوات يسوع كريستوس قيت آمين أبراهام بأمنة استوها به وتنيره التقواري كنا نسأل كتقصير له أمنتي أملاك زنبرة توكلتي أو أملاك زنبرة مأماني أملاك مززاره حراي يلو جبر نير كبرنا جزء أبيركم يسوع كريستوس قيت آي نوهب بقول تان حواتي بس جهناون أملاك يخبر ما تيوسون معرف شديش تقصي سنة 4 دي أدمى نغلط نجر كن جزء 5 نغلط ويت كن جزء 5 نجرنا ما تيوس معرف شديشته تقصي سنة 4 قريبنا أنا خنود منتهبل نغلط ويتوت كجزء زغل يلبون وين نتحدث سليو نتحدث يفوتو وين كأن نتحدث تعزيزو نتحدث ينعق نعملخن نجنزبن كتجزو هاي خنا لكم من إيو سلام مسكنامي هاي كون لنا هاي كونن أمانجست أملاخ مسينا نغلط نجر كنجزا نغلط نجر كنوه هباين خلنا حواتي نأملاخ توهبنا باركم قينان مالس
ንገንዘብ ኣብዚ ሕጂ ምስ ገንዘብ ጥራይ ተዛሪቦ ኣሎ ምክንያቱ ቀንዲ ሸጋሪ ኮይኑ ዘሎ በዘመን እዚ እንታይ ገንዘብ ምክንያቱ ናይ ገንዘብ ኣምላኽ ድማ ንፈልጦ ኢና መን ሰይጣን ድሕሪ ገንዘብ ኮይኑ ዝሰርሕ ማለት እዩ ብርግጽ ገንዘብ ንበይኑ ክፉእ ነገር የብሉን ምክንያቱ እግዚአብሔር ንኽንባረኸሉ ዝሃበና ነገር ግና ኣብቲ ገንዘብ ግን ፍቕሪ ክሓድረና ከሎ ገዛእስና ግን እቲ ገንዘብ ክንውሃብ ከለና እንታይ ንኾናላ ማለት እዩ ንእግዚአብሔር ኣይገዛእና ህይወትና እንታይ ደኣ ንገንዘብ ኢና ኣግዚና ያዘልና ማለት እዩ ስለዚ ንኽልተ ነገር ክንግዛእ ኣይንኽእልና ኢልና ኣብ ሮሜ ከዓ ከምኡ ተመሳሳሊ እዩ ሓቂ ነቲ ትዋሃብዎ ሲ ንዑ ባሮቱ ምዃንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም ንሱ ይመልከኩም ምህላው ዶ ኣይትፈልጡን ኢኹም ንሓጢኣት ተኾይኑ ሞት ይሳዕበይኑ መዳእቱ ኢልና ንጽድቅ ተኾይኑ ግና ንእግዚአብሔር ተኾይኑ ግና ንጽድቅ እዩ ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገን ይኹን ስለዚ ሕዋተይ ክንውፈለና ንጎይታ ሙሉእ ንዑ ክንወሃብ ኣለና ጎደሎ ዘይብሉ ምውሃብ ብዘይተረፍ ንኣምላኽ ይኹነልና ኣሜን ብኢየሱስ ክርስቶስ ኣሜን ናይ መወዳእታ ሓሳብ ቅድሚ መሃበይ ድማ ናይ መወዳእታ ሓሳብ ንስያ ኩላትና ኣብ ወንጌል ዮሃንስ ከነንብብ ኢና ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 15 እዚኣ ድማ ሕጂ ቁርብተይ እቲ ንኣምላኽ ምውሃብሲ ኣብ ህይወትና ፍረ ከም ዘምጽእ እቲ ፍረ ድማ ንኣምላኽ ክብሪ ከም ዝህብ ክንርኢ ይከኣለና ኣብዚ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 15 ካብ ጥቕሲ ሓደ ጀሚሮ ክንብቦ እየ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 15 ካብ ጥቕሲ ሓደ እንታይ ይብል ኣነ ኢየሱስ ክርስቶስ እዩ ኣብዚ ዝዛረብ ዘሎ ናይ ሓቂ ጉንዲ ወይኒ እየ ተኻሊኡ ከዓ ኣቦይ እዩ እቲ ኣባይ ዘሎ ፍረ ዘይፈሪ ዘበለ ኩሉ ጨንፈር የርሕቆ ነቲ ፍረ ዝፈሪ ዘበለ ጨንፈር ግና ኣዝዩ ምእንቲ ክፈሪ የጽርዮ ኣብዚ ከም ዝሪኦ ዘለና ኣሕዋተይ ኣባይ ዘሎ እዩ ስለዚ ንጎይታ ምስ ተቐበልና ኣመና ዘለና ኣብ ጎይታና ዘለና ግን ኣብ ጎይታ እንታይ ክገብራልና ከዓ ምስ ሃለና ሮሜ እንታይ ኢሉ መኺድና ገዛ ርእስኹም ኩሉ እንትናኹም እንታይ ግበሩ ንኣምላኽ ወፍዩ ሃቡ ኣሜን እንድሕር ዘይሃብናዮ ክንጸርይ ንክእልና ከጽርየና ይክእል ስለዚ ፍረ ክመጽእ ኣይክእልኒ ተሂብናያ ግና ከጽርየና እዩ ክንፈሪ ክንጅምርና ማለት እዩ ኣሜን ንስኻትኩም ከዓ ሳላ እቲ ዝነገርኩኹም ቃል ድሮ ንጹሓት ኢኹም ሕጂ ነቶም ሃዋርያት ይዘረቦም ዘሎ ቃል እግዚኣብሔር የንጽህ ምዃኑ ሪኢኹም ኣለኹም ቃል ኣምላኽ ትዋሃብ ከለኻ እቲ ቃል ኣምላኽ እንታይ ሓይሊ ኣለዎ ናይ ምንጻህ ናይ ምሕጻብ ተኽእሎ ኣለዎ ንቤቱ ማሕበሩ ምንታይ ገይሩ እግዚኣብሔር ዘጽርያ ዝሓጽባ በቲ ኩሉ ግዜ ቤቱ ትቕበሎ ቃል እዩ ኣሜን ማሕበር ሕጂ እውን ኣብዚ መጺና ክንሰምዕ ከለና ቃል እግዚኣብሔር እንታይ ገብርና ኣሎ የንጽሐና ይሓጽበና ኣሎ ኣሜን ንልብና ይሓጽቦ ንሓሳባትና ይሓጽቦ ንመንፈስና ንነፍስና ንስጋና ይሓጽቦ ጎይታ ይመስገን ቃል እግዚአብሔር መጺና ቤት ኣምላኽ ክንሰምዕ ከለና ተቃል ኣምላኽ ሲ ይሓጽበና የጽርየና ኣሜን ክብሩ ንስሙ ይኹን ስለዚ ኣባይ ጽንዑ ጅመጽያ ኣባይ ጽንዑ እስከበሉ ምሳይ ኣባይ ጽንዑ ኣነ እውን ኣባኻትኩም መን መጀመርያ ክጸንዕ ዘሎ ኩላ ግዜ ንሕና ኢና ሪኢኹም ኣለኹም ንኣምላኽ ቅረቡ ኢልና መጀመርያ ሓቂ ኣብ ሮሜ ኣብ ያዕቆብ ኣንቢብና እሱ ከዓ እንታይ ክገብር እዩ ንስኻትኩም ኣባይ ጽንዑ ድሓረይ ኣነ እንታይ ክገብር ጎይታ ይመስገን ኩሉ ግዜ እቲ ኢኒሽያቲቫ ናይ መን ናትና እዩ ኣሕዋተይ ምስ ተወፈና ኣምላኽ ዝገብሮ ነገር ኣሎ ባና ምስ ተዋሃብና ኣምላኽ ዝገብሮ ነገር ኣሎ ባና ጨንፈር ኣብቲ ጉንዲ ወይኑ እንተዘይጸንዐ ካብ ርእሱ ክፈሪ ከምዘይከኣል ንስኻትኩም ኣባይ እንተዘይጸንዕኹም ድማ ከምኡ ኢኹም ስለዚ ካብ ርእስና ንፈሪ ንፈረ የብልና ካብ መና ኩሉ ንፈሪ ካብ ጎይታ ይሕዋት ምስ ንውሃብ ጥራይ ድማ እንታይ ክንገብር ንኽእል እቲ ፍረ ክንፈሪ ንኽእል እግዚኣብሔር ይመስገን ሲዑ ቀፂሉ እንታይ ኢሉ እቲ ጉንዲ ወይኒ ኣነ ጨናፍር ከዓ ንስኻትኩም ኢኹም ብጀካይ ሓንቲ እኳ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም እሞ ኣብዚ መን ይዛረብ ዘሎ ኢየሱስ ክርስቶስ እዩ ብዘይ ኢየሱስ ክርስቶስ ምንም ነገር ክንገብር ኣይከኣልናን ስለዚ እንታይ ክንገብር ኣለና ንወሃብ ንጎይታ እግዚኣብሔር ይመስገን ኣሜን እቲ ክልተ ዓሳን ሓሙሽተ ጎጎን ዝነበሩ ህፃን እንታይ ገይሩ ናበይ ኣምፅኡ ኢሉ ሓቂ ኢየሱስ ክርስቶስ ምስ ሃብዎ ተኾይኑ ተባሪኹ ተባዚሑ ንብዙሓት ኮይኑ ሪኢኹም ኣለኹም ንጎይታ ምስ ሃብካዮ ኩሉ ነገር እንታይ ዝገብር ዝባረኽ ንኽብሪ መንግስቲ ኣምላኽ ድማ ዝኾነ ኣሜን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣሜን ኣባና ግን ኣብ ኢድና ግን ዝስራሕ ነገር የለን ካብ መርከብ ኢየሱስ ኣትይዋ ዶ ናይ ሃዋርያ ጴጥሮስ ምስ ኣትዋ እንታይ ኮይና ጎይታ በረኸት ኣምፅኡ ማለት እዩ ጃልባኻ ሃበኒ ህይወትካ ሃበኒ ኣነ እንታይ ክገብር ይሽዑ ክሰርሕ እግዚኣብሔር ይመስገን ኣሜን እቲ ጉንዲ ወይኒ ኣነ ጨናፍሩ ከዓ ንስኻትኩም ኢኹም ብጀካይ ሓንቲ እኳ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም እሞ እቲ ኣባይ ዝጸንዕ ኣነ እውን ኣብኡ ንሱ እዩ ብዙሕ ፍረ ዝፈሪ ኩላ ግዜ እንታይ ዝብል መጀመርያ ንዓና እዩ ኣባይ ዝጸንዕ ብለና ድሓረያ ኣነ ኣባኹም ትጸንዕ እታ መጀመርያ ስራሕ ናይ መን ናትና ስራሕ ንሱ እዩ ብዙሕ ፍረ ዝፈሪ ኣባይ ዘይጸንዕ ዘበለ ከም ጨንፈር ንወፃኢ ተደርብዩ ይነቅጽ ኣኪቦም ናብ ሓዊ ይድርብይዎ እሞ ይነድድ
أبز سلتهم زي أمر يكون سلم تايزر درس سلتهم أمنتي ندحرنا عايزة توهبوا خينكم حدا جنقليونا علم حدا جنقليونا عايتو خينو إذا سبزن تأخوني كنا كتير ولا لا تقولي ما تهجبري كدربي نمتاي غواب دحري نبحاول اللهم نمسك يسوس قويتاي أكيد نمتاي دربي ويلو نبحاول دربي ومو ندت كم زعم سلا مود أتخلونا إجابة دليفري أيقونا إجابة مسكنا عمي كنفرينا تسوينا شو انتهي نرعوه كميلنا أب إجابة كنسأنع كنوهاب كنوفنا أملاخ إجابة لما أنا خجز أنا خمسقل ما مرحيه بنا قويتا عباين تتصنعهم كميلك نابخ أبو تصنعهم قالوا نابختكم انت حاضر حجنا بتقال نفسه مجمرة مسينا آمين قالوا نابختكم انت تكبره انت حاضر أتدلوا زبلوا تلومون مو يخون لكم شعو مكنوا عنكم تسي مالتي شعو أصابت أخم تسي مالتي شعو بركتكم رئينا مالتي شعو ملسخن رئينا مالتي جابر مسجد بزح فرق انت فريقهم عبوي بزي يخبر دك مزامرتي ون تخونوا يخون نعطي مخانكم لما خجلتي سلازي نتيماتوس ودمو زمر ناي كريستوس مخانو اغلغال ناي كريستوس مخان متان كفل تايلو مولو رسخانه زي ነገር እዚ ወፊልዎ نقال املاح وفي ناب نباب وفي ناب نصحنا وفي نقدسنا نصدق وفي እዚ ምስ ትገብር ታሕት ከውን ኢኻ እግዚአብሔር መስገን ደቀ መዛሙሬ ሙኻንካ በሐቅ ክትፍለጥ ኢኻ አሜን እግዚአብሔር ካታ ከገብሪ ከኸብሪ በትፍረ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ከምቲ አቦ አፍቅሩን ዘሎ አነን ኮሙ አፍቅረኩም አለሁ አባ አፍቅሬ ጽንዑ እግዚአብሔር መስገን ወይም አለሁም ጽንዑ ተዋሃቡ أفقري يصنعوا أباي مقصود إلنا قويتا كبرنا نسميه كم تأنا تزادت أبوي زحلهم أفقرون صنيع زلهم كم وخ أنا سخاتكم تزادت أنت حلهم أفقري خد صنعويهم تم جمع رأزم ببناء قالوا لحرجيرنا ياسي أبو جزء أبي تاجرنا على مالتي صنيع زلنا مالتي نقالوا مجبار زيو نعمله توهبنا تجزئنا مهلاونا زرقي زقلت أبي وطنا لازم مركا هاللي أصل زبالك يكون كان نيكرو صوت بخان كاتفلت فايدا نقارن حتى زوجة الله خوانك እግዚአብሔር መስገን እሱን ተብለካሉ ና ጎይታ ተገዚኻ አላህ ማለት ጎይታ መስገን አሜን እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ስለዚህ ስለ ድሰበخنا ይኮነ ና አምላክ ተገዚና ምህላውና ዝፍለጥ አይዳ በቃል ነበር ምህላውና ናቃሉ ንገብሮ ደለና አይና አሜን ድሕዋቲ ክንሓውሰ ይብልና ሓጢአት ነገበርካ በዚ በተኻ ቤት አምላክ ከሆነ ይክልኝ ጎይታ ብለናሉ ወይነቲ ወይነቲ ሓራት ሓደ ጎይታ እሱ ድማ ኢየሱስ ክርስቶስ ይሁዋቲ ካል ጎይታ ይብልና አሜን ስለዚህ حاجات زمص صعبين ما خملكنا كنفقدلو يبلنا كمتا انا تزات ابوي زحلخو افقرون صنيع زلخو كم خان سخاتكم تزاتين تحلخو ما فقري خصنيعكم حغوسي اباحاتكم انت خصنا حغوسكم كفصمسي زي نغركم كمتا انا زفقركم نحدعكم كتفقروا تزازي زي سبني هوتو ابكن دعورخو بجاخ حلف كابز عب فقري يلبون سخاتكم اذا زازوسكم زبلو كله انت غبركم عروخيكم بخلا زرباس اذا حبالكم ነገር የለና ይልበይ ነገር ሁሉ ከፍልጦኩም ምክንያቱ ናዓርክ ዝኾነ ታይተገብሩ ይኸና ይልብኻ ተዛረቡ ይኻ ባሮታ ይኮንኩም እንስኻትኩም እቲ ካብ አቦይ ዝሰማዕኹም ዘበለ ዝሰማዕኹም ዘበለ ናዓሃትኩም ስለ ዘፍለጥኩም እየ ዕሩኸይ ዝበልኩኹም ባሪያስ ጎይታ ዝገብሮ አይፈልጥን እሞ ደጊም ባሮት አይብለኩምን እየ አኔ ሓሪኹም እምበር ንስኻትኩም አይሓሪኹምን ክትከዱን فرغت فرين فرغم نبارك خون نبو بسمي زلمنكم وزبلم انت خبكم نزي مدكم نحركم كتفاقروا زي زكم الله يبلنا الله ويتاي مسكنامي لازم نزو كل قويتنا يسكرسو زرزرلنا تزاز نعم تحب توهبنا እግዚአብሔር መስገን እቲ ንአምላኽ ዘኽብር ፍረድማ አባና خرይ ማለት ወይታይ መስገናሜ ንጎይታ ንወሃብ ኮለና ፍረድማ አባና ይፈሪ ብዙሕ ፍረን ተፈሪኹም ከአቦይ በዝንታይ ይገብርልዎ يخبر እግዚአብሔር መስገን አላማና ከም ክርስቲያናት ደማንታ ይገብር እግዚአብሔር አቦ ከخبر ወይታይ መስገን አሜን ለማለሁም ኢየሱስ ክርስቶስ ኩሉ ልሳን ጎይታ መኻኑ ከምስክር ኩሉ ብርክ ድማ ሰግደሊ እግዚአብሔር መስገን ተንብርከኺ ሓቂለ ግና ስለምንታይ ግና መጨረሻ ይብላ እዚ ሁሉ ንምንታይ ከሆነ ኢሎ ነቦነ ኸብሪ ወይታይ መስገን እዚ ሁሉ ዝኾንሲ አቦ መታን ከخبر አቦ መታን ከخبر ወይታይ መስገን አሜን አቦና ሕጆን ይخبر آمين سمايو أبونا حجوني خبر بكريستوس يسوع بمنفسه أبانا حجوني سرح كبرنا أملاخنا آمين لزحواتي نقال أملاخ نوها نأملخه نوها كمون إجابير مسجد منفس كل الصراح نوها نقول ثانا أملاخ نوفي نهبو ويتاي مسجد تحت تسقان معلش تحت حيل أملاخ معلش إذا مزخون ما ببركة بعوض كن معلش ويتابزي